için biraz pazı değil, bir sesi bakacağım. Dayım son vazgeçen en pesine soktu bana. Dayanım vazgeçen beysenim. Dayanım pratiği beysenim. Dayanım dandası beysenim. Dayanım da yuvaç çocuğu beysenim. Dayanım da yuvaç çocuğu beysenim. Dayım ben son pesine soktu bana. Absurd payvan bir sana uçan vazgeçen kaçıyorsun. Vazgeçen kaçıyorsun. Hocagayla beni cemal tat bakıyor. Yani çeyri bu cemal kazanırım beydo. Hadi sen sor çeyri ya. Tak çırpacağım sen bakana. Ala tu cuan eyo ya la tu be ya la. Ala ua ua te ma tu tay tu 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 marion va. Tak çırpacağım tak çırpacağım. Tu cuan eyo ya. Ua sa hu mire pala la çakala ti bu cuan nu tu nan ne şo. Çeyri bu cuan nu. تو اٹھ جے تقسیم تھے گا نے یا جا جا ٹپ نہ لا ٹپ کی نہیں ہوا را بازار جو اٹے تسل تندور جو اٹے تسل لے لکی چکر جا نہ جے کھلا تے کھنے انا لے کش والا یلا جا شور کی آواز بنا بو شان شور کی آواز بن سبل والا سوڑ بار گش دے بار ہاں او پتھر والا وا مس نسک کر اٹے پھس تو تو بڑو کونالو کین اٹھوے ٹکو گوش کہیں گے کہ نو چونو بلا دو اچھا ایک بلینا نا نہ لگا نو ران کی بہن نو سٹی پھٹون چھو تن تو انی سے جو کھوجن تھت کی سجی صبر تھا صبر تھا مس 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 برابر تھا ان بیٹا چار بے گش پھٹ کر کیوں نہیں مجین بابے بیٹا بیٹا تو لاو گرم بلو اچھا انا کی سجی کا لافل ون چار نہ پھٹے کہیں میں کان وزیر اعظم بیٹھے کہیں بلاوائی وزیران بیتنا کہیں نوہ شہی زمانے بیمار شابا شہی بیتنا کہیں میں یم نوار بیتنا قیاد پندے نا چیری پندے پندے جمعہ صاحبی آئی لیا نا چیری پودن تو پودیے گا صحیح بین مگر صحیح بین تو پودن مجھے ما پندے تو اچھا ادھے کھنا تو بھائی بڑی آسانی کھلا نم یہ سب ارتے تھا زامش موری کی تھا توس پلے ونو جا خوش بلو سینی موروز ما تو داد دموس اے برادر سوچ تے بڑا بڑا ٹکان موٹھ لیکن مس تو ایک مور گرام اس انا وقتر چکے تا انا کاہن جو مگ تھے لی ولے کو مگ نش چر صدر کو بیون وزیر اعظم کو بیون کو بیون تو او اپور بے ایسے مجا توس پارٹی اونن تھے توس تم ٹی وی پھڑے تم گٹے نقصان تھے لیکن صبر تھا تین بوسن تھن کا پارٹی سے تے انا حالات بلین تو مزوراں تو کا ادارہ سجگ امداد تھینا انا وقتر مزہ تھا بے تو مال سے تھینا ہے نہیں تھینا تو ایس پوشن تے سپورٹ تھے گا نا تو اے یوری پڑی ہوا تو شوشے کی چکلا تو تی تو کا دے کھبے کون دے کون تو تو ایس پوشن تھن دور نو کری دے گا تو مزور ہن چکلا ہے تو کون جک پزی پھاگ لئی جی تو جک کڑک لئی دا سبر سے جا احساس پر رونا میں جک لئی دا تو تو ہم لٹا مائلے سان گئے لے میں نو پیچھے پچھے سان گئے او بل کے اس میں انی چھو پتہ نہیں ہے سان یلا یلا بجوانو جا تیر میں نی موری ہی پولا مگا تھی لی ولی کوم نوش انی وزیر اعظم یہ گانی صدر چنگ سوچ بجوک نوش او قابل تو بین تو مقدر وا تھی گلگت پاکستان تو جے کا فائدہ نو سی گلگت پاکستان ای وڑ کی نوش لالا ہنا وڑ کی سی بجو متم تھی جک چن اٹ لئی دنا تھ کل نو موسن کو تو نو جوٹ کھوج موسس درا تے اٹ تن موسن تھک نے دے گن تھا تو تو اسوج نے تھے پار تم چی بھی پھڑو کوئی سوچ تھا تو کی نقصان تھو گئے ہلا ایک مارو گرام اس نے سر
أنا تي في تين خش خبر هند توس أنا فوتين فوتين سبارة مشت ترون باي آية تو بعدهم آية مشت خبرك آلين تك تو تي في توس كونو أتين دوبارة دوبارة أتوك بيا أنا نقصان ثي هنا كيسه هن ثي كي هن يا كم